Uğurlu olsun. Piyasanın Allah'ıyla gel bakayım vs. دربنا درب طويل فشدوا الرحال نحن رفعنا أخي راية الخير عن دربنا درب طويل فشدوا الرحال نحن رفعنا أخي راية الخير عن دربنا درب طويل فشدوا الرحال نحن رفعنا أخي راية الخير عن. Ama şehadet mehadet bozar yani kanka. Bektaş var ya Bektaş. Onunla video çekeceğiz kanka, şöyle bir tövbe videosu. ليلنا قد